جي ها دوستو اسان جو پيارو پرين دوست شاهه محمد ڇاٻرو ميهڙ کان اسان کي خوبصورت غزل اماڻي ڏنو آهي جيڪو توهان دوستن جي سندر سماعتن تائين پهچايون ٿا. پرين جا ماڻا اڃا ياد آهن، گهر ڪکاڻا اڃا ياد آهن. پرين جا ماڻا اڃا ياد آهن، گهر ڪکاڻا اڃا ياد آهن. وسرن نٿيون راتيون اهي ٻانهون ويهاڻا اڃا ياد آهن. مجبوري رهايو آ پرديس ۾، مجبوري رهايو آ پرديس ۾، ديس اباڻا اڃا ياد آهن. نٿي دل لڳي هت اسان جي، نٿي دل لڳي هتي اسان جي، پنهنجا پيار پراڻا اڃا ياد آهن. ڪيڏي ساوڪ سرهاڻ هئي، سرهين جا داڻا اڃا ياد آهن. لڪي ڇپي ايندو هيس مان، لڪي ڇپي ايندو هيس مان، سي خيال ٻاراڻا اڃا ياد آهن. گڏ سدا توسان هوندو هيس، تنهنجا نيڻ نماڻا اڃا ياد آهن. مال وندا ماروئڙا سناولا، مکڻ جا چاڻا اڃا ياد آهن. پرين جا ماڻا اڃا ياد آهن، گهر ڪکاڻا اڃا ياد آهن، گهر ڪکاڻا اڃا ياد آهن. ميهڙ کان اسان جو پيارو پرين دوست شاهه محمد ڇاٻرو صاحب جو خوبصورت انتخاب. سائين وڏي مهرباني شاهه محمد ڇاٻرو صاحب ميهڙ جو شهزادو لک ٿورا انمول محبتون تمام بهترين بهترين انتخاب بهترين چونڊ توهان جي.